ڈیرہ اسماعیل خان، رپورٹ اکرام شاہ۔ یونین کونسل 5 وارڈ 2 مجاہد نگر سے نومنتخب جنرل کونسلر حافظ محمد طیب نے کہا ہے کہ عوام نے ان پر جس اعتماد کا اظہار کیا ہے، اس پر پورا اترنے کی بھرپور کوشش کریں گے۔ پہلے بھی علاقہ عوام کی بے لوث خدمت کی ہے، آئندہ بھی یہ سلسلہ جاری رہے گا۔ بجلی، نکاسی آب، گیس، صحت و صفائی سمیت علاقے کے تمام مسائل سے پوری طرح واقف ہیں، ان کو ترجیحی بنیادوں پر حل کریں گے۔ جن بہن بھائیوں، دوستوں، بزرگوں نے الیکشن میں تعاون کیا ہے، ان کے ہمیشہ مشکور رہیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں اپݨے سارے علاقے آلاں دا، جتنے وی میݙے علاقے دے وچ لوگ ہن، باقاعدہ طور دے اتے انہاں نے میݙی ٻہوں پذیرائی میکوں ݙتی ہے۔ ووٹ دی پرچی دے نال انہاں نے میکوں اپݨے سلیکٹ کیتا ہے۔ تے باقاعدہ طور دے اتے جتنے وی کم میݙے کول تھی سڳدے ہن، اڄ پچھلے 4 سال وی میں گزارن، تے ہݨ نواں جیڑھا ٹینیور میکوں ملے، انشاءاللہ میں ایندے وچ وی ہر ہر آدمی، ہر ہر بندے دی، جیڑھا وی میݙا محلے دار ہے، انشاءاللہ میݙے دروازے فجر کول گھن کے رات توݨی کھلے ہوئے ہن۔ کوئی وی اگر لوگاں دی خدمت واسطے میݙو حاضر تھیسی، بلا تفریق، میں اے نہ ݙیکھساں جو بھئی ایں بندے میکوں ووٹ ݙتا ہئی، ایں بندے میکوں ووٹ نہیں ݙتا ہئی، بلکہ میں علاقے دی فلاح تے بہبود واسطے، علاقے دی تعمیر تے ترقی واسطے، علاقے دی غربت تے پسماندگی کوں دور کرݨ واسطے جیڑھے حد توݨی میکوں ونڄݨا پوسی، میں اپݨے علاقے دے مسائل کوں حل کرݨ واسطے انشاءاللہ پہلے وی حاضر ہم، ہݨ وی حاضر ہاں۔ تے میں اپݨے سارے محلے آلاں کوں، جتنے وی محلے دار میݙے ووٹر تے سپورٹر ہن، میں انہاں دا تہہ دل کول شکریہ ادا کرینداں۔ تے ایں شے دا ولا انہاں دے نال تہیہ کرینداں، جیویں انہاں میکوں عزت تے پذیرائی بخشی ہے، تے میں وی انشاءاللہ انہاں دے کہیں کم دے وچ کوئی ایسا کم جیڑھا میں انہاں دا نہ وی کر سڳدا ہوساں، میں انہاں کوں کوشش کریساں جو میں انہاں دے کم کوں پایہ تکمیل توݨی پہنچا سڳاں۔ تے ولا میں آخر دے اتے سارے علاقے آلاں دی شکر گزار ہاں، انہاں دا ٻہوں تہہ دل کول مشکور ہاں جو انہاں نے میکوں اپݨے علاقے دے وچ منتخب کیتا ہے تے اپݨے علاقے دی نمائندگی دا میکوں اہل سمجھن ہے تے انہاں نے میکوں نمائندگی دے اتے پہنچایا ہے۔ میں بلا تفریق، بلا کسی جماعت، کہیں ایسی شے دے اتے میں انہاں دی بھرپور خدمت کرݨ دا انشاءاللہ عہد کرینداں۔ تے انشاءاللہ اے عہد نہیں، بلکہ میں پچھلے 4 سالاں کوں جیڑھے کم کیتن، او ماضی میݙا گواہ ہے۔ کہیں دا بجلی دا مسئلہ ہوسی، علاقے دے سڑکاں دا مسئلہ ہوسی، علاقے دے غریباں دا مسئلہ ہوسی، علاقے دے وچ بے روزگاری دا مسئلہ ہوسی، انشاءاللہ میں پوری کوشش کریساں جو میں اپݨے علاقے دے مسائل کوں صحیح طریقے تے حل کر کے ولا میں انہاں لوگاں کول اگر حاضر تھیواں، انہاں دے اڳوں پیش تھیواں، تے اے لوگ میݙا ایں شے دے اتے سر انہاں دا فخر بلند، سر بلند ہوون، اے مطلب انہاں دا سر جو بھئی یار اساں واقعی جیڑھے نمائندے کوں چݨا ہئی، او ساݙے انہاں نے حقیقی نمائندہ ہئی، ساݙے حقیقی کم کیتن۔ تے میں ولا آخر دے اتے سارے محلے داراں دا، سارے علاقے آلاں دا مشکور ہاں جو انہاں نے میکوں اتنی پذیرائی بخشی ہے۔ تے انشاءاللہ میں انہاں کوں کݙاہیں نا امید تے مایوس نہ کریساں۔ والسلام۔